അസ്സലാമു അലൈക്കും. اڄ مان گهر جي ٻاهران کان وڊيو شروع ڪئي آ. سڀني کان پهريون توهان کي ڏيکاريم پلانٽس. سب سي پهلي مين ني آپ ڪو پلانٽس دکائي جو ڪي جنگل ڪي شڪل ۾ ٿي ان ڪو ڪاٽ ڪي هم ني هلڪا ڪروا ديا هي. باهر ڪي پلانٽس ڪي ڪٽنگ هو گئي هي اور اندر ڪي پلانٽس ڪي به ڪٽنگ هو گئي هي. ٻاهر جيڪي ٻوٽا هيا بلڪل جهنگ جي شڪل ۾ انهن کي به اسان ڪٽرايو آ ۽ اندر به جيڪي ٻوٽا هيا انهن کي ڪٽرايو آ ۽ انهن کي ٻڌرايو آ چڱي طرح سان ته جيئن اهي سميٽيل لڳن. ۽ هي منهنجو فيورٽ پلانٽ آ. ان کان علاوه ڏسو هي ڀت سان هي ايترو ڪم ٿيو آ. هي ٽائل جو بارڊر یہ آپ ديکھ رهي هين پوري ديوار ۾ هر طرف سي یہ ٽائلز کا هڪ بارڊر لڳ چڪا هي. هي هر پاسي کان ٽائل جو بارڊر جيڪو آهي لڳي چڪو آ. ۽ ٿورڙو اڃا هڪڙي ٻه ڪنڊ رهيل آ جيڪا ٿيندي. ان کان علاوه هي دروازو آيو آهي جيڪو مٿي اسٽور ۾ لڳندو. هي لوهي ڪا دروازا هي جو ڪي اوپر اسٽور ۾ لڳي گا. ڪجھ ڪام ويلڊنگ ڪا ڀي هوا هي. اس ۾ يه هي ڪي يه دروازا پورا مين ني اس ڪي جالي چينج ڪروائي. يه دروازا اس طرح ٿا جيسي آپ يه ديکھ رهي هين يه ڊرائنگ روم ڪا دروازا هي باهر سي ڪي اس ۾ يهان سي لي ڪي يه پورا نيچي تڪ ايڪ ڪمپليٽ پيس لگا هوا هي لوهي ڪا چادر سي لگي هوئي هي جس سي نه تو روشني آ رهي ٿي نه هوا آ رهي ٿي تو اس دروازي ڪا جو هي پورا ڪا پورا مين ني چينج ڪروا ديا هي. اس ۾ مين ني ڪمپليٽ جو هي صرف ڊبل جالي لگوائي هي اور اس ڪي علاوه يهان پر ٿوڙا سا جو ٿا سيڙهي ڪا ايڪ يي پايا گرل ڪا بيس جو هي يهان سي ٿوڙا گلا هوا ٿا اس ڪو ٺيڪ ڪروايا هي. هي پائو هيٺان ٿورو ڳريل هو ان جي ويلڊنگ ٿي وئي آهي اهو ٺيڪ ٿي ويو آهي ۽ ان کان سواء ٻين ڪمن ۾ ننڍا ننڍا ڪم آهن. هي تالو خراب هو اهو چينج ڪرايو آهي ۽ ان کان سواء هي ڪچن جون اپلائنسز ڪجهه اچي ويون آهن. ڪجهه چيزين آ گئي هين اس ۾ جو هي ٽربو هي اور سنڪ هي ڪجهه ريڪس هين جو لگين گي چولها هي اور ابي اوون نهين آيا وو آج انشاء الله آ جائي گا. ته هي ايترو ڪم هتي ٿيو آ. ته هي ڪچن جا اپلائنسز ڪجهه آيا آهن اوون رهيل آ اهو ايندو. ان کان سواء هتي اڃا تائين ڪم ٿئي پيو. اڄ هي سنڪ جي لاء فٽنگ ٿي آهي. پراڻي فٽنگ مٿي هئي نئين فٽنگ هيٺ ٿيندي ڪچن سنڪ جي لاء یہ فٽنگ هو رهي هي آج هو چڪي هي اور اس طرف ڪجهه ڪام هوا هي وو مين آپ ڪي ساٿ شيئر ڪر رهي هون. یہ واشنگ ايريا ميرا ڪمپليٽ هي. واشنگ ايريا ڪمپليٽ آ ۽ هتي هي ٺاهيل آهي گيزر جي لاء هي ننڍڙو پليٽ فارم ٺاهيو آ. گيزر ڪي ليي يي ايڪ پليٽ فارم بنايا هي چوڪي بنائي هي اس پي گيزر لگي گا اور ٽائل جو هي ميري يي ڪمپليٽ هو چڪي هي واشنگ ايريا ڪي. يهان پي يي نيا ڍڪن گٽر ڪا لگ گيا هي پرانا جو ٿا لوهي ڪا ٿا تو گل چڪا ٿا. پراڻو لوهه جو ڪجهه ڳري ويو هو ۽ هينئر هتي ڏاڍي گندگي آهي ڏاڍو ڪچرو آهي ان ڪري توهان کي ويو جيڪو آهي ٽائل جو صاف نظر نه ايندو. هي ڏسي سگهو ٿا واشنگ ايريا جي ٽائل هن شڪل جي آهي. واشنگ روم جو اڄ هي دروازو لڳو آهي ۽ دروازي سان گڏ گڏ هي پٽي لڳي آهي جيڪا فنشنگ جي لاء ۽ اهڙي طرح سان هي وينٽيليٽر کي به فنشنگ واري پٽي لڳي وئي آهي. اندر فٽنگس جيڪي ٿي رهيون آهن ۽ هي آهي هي لڳو آهي ڪجهه اڃا هتي تياري ٿئي پئي جيڪا بيسن نه لڳي آهي هي هتي ڪجهه فٽنگس لڳي ويون آهن اڃا پينٽ نه ٿيو آهي پينٽ ٿيندو هن کي باقي آلموسٽ باٿروم جيڪو آهي ڪمپليٽ آهي ته هيٺ جيڪو به هن فلور تي ڪم ٿيو آهي اهو ٿيو آهي ۽ مٿي جيڪو آهي اڃا اسٽور روم ڪمپليٽ آ ان کي دروازو لڳندو دروازو به اچي ويو آ ۽ ڀت به ٺهي وئي آ باقي پلستر رهيل آ ان جو هي آلموسٽ اهو ئي ڪم آ ان کان علاوه اليڪٽريشن ڪافي ڪم ڪيو آ هي سڄي گهر ۾ نوان پکا لڳرايا آهن نئي جو هي پنکي لڳوائي هي اوپر اوپر ڪي فلور پي به نيچي به پوري گهر ۾ جو پراني ٿي وو هم ني ڊونيٽ ڪر ديي تو ابي انشاء الله. थोड़ी सी काम ने स्पीड पकड़ी है। मैं तो बिल्कुल परेशान हो गई थी, घबरा गई थी, काम ख़त्म नहीं हो रहा था। लेकिन घर की हालत बहुत बुरी है। और 2 दिन के बाद जो फ़र्श पॉलिश करने वाले हैं वो आज टाइम देकर गए हमें, वो आएंगे। ये आप इसमें देख सकते हैं कि फ़र्श में हल्के हल्के से ये गढ़े पड़ी हुई, पॉलिश इसकी ख़राब हो चुकी है, क्योंकि ज़ाहिर बात है कि ये एक इस्तेमाल शुदा घर हमने ख़रीदा है तो उसको हम अपने हिसाब से सेट करवा रहे हैं। तो इंशाल्लाह ये जल्दी हो जाएगा काम। ऐं हीउ जेको आहे फ़र्श पॉलिश करण वारा बि अची वेंदा। अॼु कुझु वुड वर्क बि थियो, वॉशरूम जो दरवाज़ो लॻो, ताला लॻा, कुझु चेंज थिया। ऐं किचन जी पट्टी हुई दरवाज़े जी, उहा पुराणी थी वई। हीअ पट्टी जेका फिनिशिंग जे लाइ लॻंदी आहे किचन जी, पट्टी अंदरां ऐं ॿाहिरां इहा चेंज थी आहे। वॉशरूम जे दरवाज़े खे पट्टी लॻी आहे ऐं प्लम्बर बि काफ़ी कमु कयो आहे। ऐं अञा जेको आहे वॉशिंग एरिया में ही नलको लॻंदो, ये आप देख सकते हैं। ये किचन का पुराना नलका है, ये यहाँ से उतरा है। अब हम इसको चाह रहे हैं कि ये यहाँ पे वॉशिंग एरिया में लग जाए। तो काम ने थोड़ी सी स्पीड पकड़ ली है, इंशाल्लाह ये जल्दी हो जाएगा। ये फ़िलहाल यही जो है अपडेट्स हैं। जैसे जैसे काम आगे बढ़ेगा मैं आप लोगों को इंशाल्लाह और भी जो है बताती रहूँगी, दिखाती रहूँगी। ये मेरा सामान है जो कि मैं हर रोज़ थोड़ा थोड़ा करके ले आती हूँ। आज ये मैं ये बॉक्स लाई हूँ डेकोर, इसमें मेरे सारे डेकोरेशन की चीज़ें हैं और ऊपर के कबर्ड में बहुत सारी चीज़ें हमने भर के रखी हुई हैं। तो काम हो रहा है, इंशाल्लाह आहिस्ता आहिस्ता ये कंप्लीट हो जाएगा। और अब तक की यही अपडेट्स हैं और आगे जो भी होगा, जेको बि अॻियां कमु थींदो जीअं जीअं मां तव्हांखे आगाह कंदी रहंदमि। सो इंशाल्लाह वरी नई वीडियो ठहंदी हिकिड़ी, तेसि ताईं इजाज़त ॾियो। अलाह वाही, वरी मिलंदासीं कंहिं नई वीडियो सां।